الرئيس يقول مرة أنا ساكن وسد أدنك شهرين إجمع أنا ساكن في سليم رحيل يمشي أنا والجزائر تهدي الاستقلال لجنيرو الله أكبر والجزائر تهدي الاستقلال لجنيرو الله أكبر والجزائر تهدي الاستقلال لجنيرو الله أكبر تهدي الاستقلال تهدي الاستقلال تهدي الاستقلال. السلام عليكم الحضرة فاصون قلا باقي avec ma طرف القائد les joueurs qui sont solidaires pour accompagner le deuxième administrateur de la page Khalafi de la GSK convoqué après la première convocation de Mourad pour le deuxième administrateur qui apparemment سوف تنسخ من السيرتيفيكا ميديكال il paraît que الحقيقة كي cela a été très bref. Ils sont toujours dans la même conduite, le pouvoir, le système qui va là, c'est les pages qui n'est que de mazala في الدنيا les jeunes qui ولاد الكل كلين publient il y a rien d'interdit, il y a rien d'illégal. On exprime nos opinions car on exprime nos opinions donc ça reste du domaine légal. Par contre j'ai fait la remarque la dernière fois quand on exprime nos opinions et on a fait une parité ماشي سرقمات ماشي دايك pour ne pas tomber dans l'interdit تغلي ضرر هذا القذف هذه التشميت هذه الحاجه مي سينو اكسبريمي سون اوبينيون سي با ان ديلي ماشي الحاجه اللي انا انتردي اللي فيها تبيزي صحاب لي باجاكي ولا وين انت دمايك ولا وين صحاب تكزير يقدر يسحب تيزير مي سي با دي باج سي دوطر شوز مي سيرتو صحاب لي باجاكي باش تسيب لنا راج سي بور فير بور او جون باسكو لي باجاكي ساعات تصل لي زابوني مثلا كل لي كونت بيرسونيل اون بوبلي توس لا ميم شوز نا بير كي لي جوناكي شو لا باج الاخر سادير لارج ديفيزيون دونك سي لا باج ما اتاك اون باج il font peur à plein de personnes c'est ça ma lecture qui dit des choses c'est ça on reste solidaire on reste dans la solidarité il faut être intelligent et malin c'est-à-dire il ne faut pas se jeter à le danger je dis ça par rapport au Covid. C'est-à-dire même اللي سوليدير الا قبل ما يدير صلا بافا ثاني اللي شويه ديستونس هكا ميم لوبينيون الدوره راه فلا وسقرنا راه وي كيدروشن صحاب النحيره حتى العاشي الا نكر هذا انا كاسكا لوكاجيون دونك هذا كيما الدنيا اون ريست سوليدير افيك تو نو فرير بيرسيكوتي بار السيستيم كو سو سوا وي دي باج دي صحاب لوبينيون صحاب لا ريفوليسيون اون جينيرال فوالا يعطيك الصحة الو الو يا تقول الو الو الحياة راك ما سمع والو الحياة راك ما سمع والو بلا الدستور ما دير والو بلا الدستور ما دير والو يا تقول برا برا يا تقول برا برا الجزائر دولة حرة الجزائر دولة حرة دولة مدنية دولة مدنية ماشي عسكرية ماشي عسكرية دولة قانونية دولة قانونية ماشي هاتفية ماشي هاتفية باسطة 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 جزائر في ورقة جزائر في ورقة مرمتوش وسطة مرمتوش وسطة حتى تمدوا للسلطة حتى تمدوا للسلطة لا حوار لا شوار لا حوار لا شوار الرحيل اوبليغاتوار الرحيل اوبليغاتوار الزول بالاول الزول بالاول اقلا سي سونترال سي تيزيوزو نو ساد نخدم راسومبلمون دو سوليداريتي وبلي مثلا سليم راحل il a été convoqué comme d'habitude امين انت دميت امين انت كسرت يقعدان اما راش تيزيرني فما كينيا convocation au commissariat de Tixit ainsi qu'un PV comme quoi il y a une convocation au niveau du central. Donc, à l'heure d'accueil, à Dinini, nous avons le droit à publier, on a le droit à ننظر ماشي نرقم انا راني نرقم ماشي لا ديزانفورماسيون راه نخدم
on est en train de faire dans toute la transparence. Donc, où est la gara, où est chou, elle est convoquée, d'un moment, ils sont atteints occupés psychologiquement. Ce que nous avons ça fait plus de 2 mois. On en vacances, ou là, je dans le Bukhar. Alors, tout le corona. Donc déjà, ils sont atteints psychologiquement. Donc, mais ils sont en train de nous pousser à droite les marches à Kinlad. Alors, une année, nous au moment du confinement, des amendements du code pénal, la révision de la Constitution, je dois laisse préparer l'engrais, الخبورات باللي كنا كيتيزيوزو اللي كاين العباد يقفدان اش بريبارين ديجا دي ليست بور لي ليجيسلاتيف اش راس ندينيني صرانا مش مرات عصابه وين يبغى اللي يكشم المزبله عن التاريخ ادي بريزونتي دي لي زيليكسيون هكذا ليجيسلاتيف للند ولاش الفوت ولاش الريفيراندوم. Donc, il n'y a pas une justice indépendante, donc il n'y a pas une presse indépendante. C'est les 2 piliers d'un état de droit. Nous, les jouets qui il n'y a pas d'état de droit. Là, je nous remarque là, سكواسمية يكمصان اسم سلايين سكواسمي يكمصان اسم سلايين افلا نوفال الجيري نسوالي العباد نسوينا الحباس pour des rassemblements pour des marches 18 mois يورشني تفنديتي ميمون 18 شهر الحبس دير وقت الكورونا دير وقت رمضان ور الصدحام ور نحشمم انا يا ربي جو مادريس او جوج يو بروكيرور محكمن صلفاطل ماكش من سخم فغازر عم سوالينا راونسن ودي سواس انا مذوق يا ديون هذا يخلص يصيرتو ان جوج يا بروكيرور يقرا قد يحكم العدل يقرا قد يحكم القانون قد يحكم القانون ماشي التليفون لي ولد كيني جاسوم لو كونفينمون ياكي عقلي 40 فردان. Le procès il a été renvoyé pour la 4e fois. 8 شهور sans salaire, 8 شهور sans sécurité sociale. Je m'adresse au directeur des impôts. Hier, dans les médias, il assumera toutes ses responsabilités de ce qui va découdre. تنمير دنوان ارتكت النظام. يعطيك الصحة.